رب شان والا ہے ہاں رب شان والا ہے رب شان والا ہے جن سانو رب دسیا سونا کملی والا ہے وجن سانو رب دسیا سونا کملی والا ہے تبا ول مایا محبت سے کہیں سبحان اللہ تبا ول مایا مایا بول مایا ایک سونا تو دسنا دوجا پھر بھی تو مایا تو شاہ خوبا تو جانے جانا تو شاہ خوبا تو جانے جانا ہے چہرہ ملک کتاب تیرا نبر چکی ہے نبر چکے گا سونے نبر چکی ہے نبر چکے گا مثال تیری جواب تیرا سونے نبر چکی ہے نبر چکے گا مثال تیری جواب تیرا مل لیندی نا یوسف نو خود آپ وک جاندے مل لیندی نا یوسف نو خود آپ وک جاندے اکھیاں دی وچک لیندی ٹھنڈ سینے چ پے جاندی اکھیاں دی وچک لیندی ٹھنڈ سینے چ پے جاندی تک لیندی تک لیندی تک لیندی تک لیندی تک لیندی تک لیندی زلیخا جے تک لیندی تک لیندی تک لیندی زلیخا جے تصویر محمد دی تے کہندی نہ بن سکی ہے گا مثال تیری جواب تیرا ہے تو ہی اول ہے تو ہی آخر ملا ہے حسن دوام تجھ کو محبت سے کہیں سبحان اللہ ہے تو ہی دوام تجھ کو ہے عمر لاکھوں برس کی تیرے مگر ہے تازہ شباب تیرا نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا وہ مشک و عنبر کے بوئے جنت قسم خدا کی ہے یہ حقیقت ہم سے کہیے سبحان اللہ وہ مشک و عنبر کے بوئے جنت
خدا کی ہے یہ حقیقت, ملا ہے جس کو ملا ہے جس نے پسینہ رس کے گلاب تیرا, نہ بن سکی ہے نہ بن سکے گا, نہ بن سکی ہے نہ بن سکے گا سونے, نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا, ہے تو بھی سائن عجیب انسان کہ روز محشر سے ہے ہراساں, ہے تو بھی سائن عجیب سے ہے ہراساں, ارے تجھ کی ہے نعت پڑھتا, ارے تجھ کی ہے نعت پڑھتا, وہی تو لیں گے حساب تیرا, نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا, رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا, ایک قطرہ بخشو مینوں کم بن جاوے میرا, جے ایک قطرہ بخشو مینوں کم بن جاوے میرا, اور فکری لکھتے نے پتر اکھان دی ٹھنڈ نے لوگو پتر اکھان دی ٹھنڈ نے لوگو پتر اکھان ٹھنڈ نے لوگ گھر وچ کرنا اجالا, ہر شے نالوں سانو چنگا لگدا, سونا کالی کملی والا, ہر شے نالوں سانو چنگا لگے دا, سونا کالی گم دیوالا, اور سیدزادے بھی تشریف لا رہے ہیں, ہم ان کا بھی دیدار کریں گے اللہ کے ولی ان کی شان میں. در مرشد دا در مرشد دا چھڈی نہیں ہو جاوے گا روگی, جیڑی بکری اجڑوں نکھڑے او بگیا راجو گی, را دے را دے, ماشاءاللہ ماشاءاللہ, یہ بچدان
साउंड बहुत अच्छा अपडेट कर रहे हैं और शहर सियालकोट का एक नंबर साउंड है। मैं इनकी तारीफ वैसे नहीं कर रहा हूँ, मुझे मजा आ रहा है पढ़ने का, इसलिए तारीफ कर रहा हूँ। आप भी कहिए सुभान अल्लाह। राधे राधे हर कोई आके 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 मैं भी आखा राधे बिन मुर्शिद तेनो राह नहीं लगना मेरुल मरसे बिचरा दे मुर्शिद दे दवारे उत्ते मोहकम लाइए धोका नवे नवे ना यार बनाए वांग कमी नया लोका नवे नवे ना यार बनाए वांग कमी एहसान मेरे ते उलमा इकराम तशरीफ फरमा है। ये जो नस्बत है अल्लाह के वलियों की, ये दोनों जहानों काम आती है, दोनों जहानों में काम आती है। हो वली, वली हो और उनके साथ हमारी नस्बत हो, ये दोनों जहानों में काम आएगी। मुर्शिद दा एहसान मेरे ते मुर्शिद दा एहसान मेरे ते सार ले मोहताजा और रखवाला सदा मुहम्मद ओ सेनो सबला जा